نام بالطاقية على الدولاب. مالك شغل. شيل الطاقية بعد. مالك شغل، نام. ان شاء الله ان شاء الله. نام. عدولة بعد عمري. ايش تبي؟ عطني قصة قبل لا تنام. لك حصة قصص انت بصاحي، ايش قصتي تبي؟ متعود انام على قصة بعد عمري. ما عندي قصصك، نام. زين انا عندي قصة اسمعها عدولة. يلا اختصر، يلا ها قصتك. اقول لك مرة من المرات يا عدولة. اي. انا نايم في مزرعة. اي. عرفت؟ المهم وانا نايم كذا كان يمي واحد من اخواني نايم. اي. المهم يا عدولة. اي. اخوي كان نايم جنبي. اي. زي ما انت الحين نايم يمي بالضبط. طيب. ولا قعدت من النوم الا اخوي يبكي. ليه؟ يبكي بكاء شديد. ليه عاد؟ وحاط يده على عينه. طيب كذا يعني كذا. ايوه. ليش؟ ليش؟ اثر وانا نايم، انا هذا مشكلتي وانا نايم ما احس. اي. اضرب، اطق، نعم. اكفخ وانا نايم. لا. لا نمت دخلت في النوم وحلمت. اضرب. طلع اني ما اعطي اخوي بوكس في عينه. انت بتعطيني بوكس انا بعد الحين؟ اذا حلمت. وين بتروح الدولة؟ انا ما كنت اطق. اقول لك اذا حلمت، اذا حلمت على سنة حلم تضربني؟ لا يبا خلنا انام انا. قام يا عدولة قام. لا يبا عدولة قام، ما باكيد. في تعال طيرت عيني. لا ما طيرت. لا يبا براب قايم. اقول لك اذا حلمت. اذا حلمت استنى الحلمت يبا، روح روح خلنا انام بس.